نتحدث اليوم عن الابنورمال هارت ريذم which is also known as arrhythmia or dysarrhythmia. Abnormal heart rhythm. What is the normal rhythm of the heart? Abnormal heart rhythm. This is arrhythmia. What is the normal rhythm of the heart? ما هو normal rhythm? Normal rhythm. هيو. This is normal rhythm. Normal rhythm هو عبارة عن sinus rhythm. This rhythm has characteristic. The current is generated in SA node. Because of that, this rhythm known as sinus rhythm. Sinus refer to SA node. It is regular. The distance between R and R is stable and constant, so it is regular. مش مرة قراب ومرة بعاد. بمعنى آخر, constant heart rate. لأن إذا قرب من بعضهم البعض معناته صار في عندي زيادة في الهارت ريت. إذا بعد وصار في عندي بريديكارديا. تالي regular heart rate, normal heart rate. The heart rate should be 60 to 100. Less than 60 bradycardia. It is not normal cardiac rhythm. More than 100. This is also, this is tachycardia, which is also not normal cardiac rhythm. Each P wave should be followed by QRS, or each QRS should be preceded by P wave. هاي الشغلات موجودة معناته normal cardiac rhythm or sinus rhythm. Any deviation from these characteristics means arrhythmia. If there is increase in the heart rate, this is arrhythmia, but maybe physiological arrhythmia. Sometimes we have physiological arrhythmia and pathological arrhythmia. الواحد بيعمل exercise, شو بصير بالheart rate؟ فصار في عندي deviation, صار في عندي tachycardia, لكن هذا normal. So if you able to explain this change physiologically, you are not talking about arrhythmia. It is normal. But if you cannot explain it, if you can't justify it, هذه المشكلة معناته ما في عندي مشكلة. والله الهارت ريت زادت. معناته مش من خصائص النورمال ريذم, صح؟ هل هي arrhythmia؟ نعم, لأنه deviation. ولكن فيسيولوجيكال ليش؟ لانه بعمل تمارين رياضيه. لكن والله واحد عنده زياده في نبضات القلب وهو نايم, معناته في مشكله هون. لانه هو نايم, شو لازم يكون بالهارت ريت؟ لازم تنزل. لكن هو نايم في عندي زياده بالهارت ريت, معناته هذا ديفيشن, ولكن it is not physiologically justified, وهذا يسمى pathological arrhythmia. اوكي, وبالتالي اذا الارثميا is defined as abnormal heart rhythm or heart rate. Abnormal heart rhythm or heart rate. Any deviation من ال characteristics اللي حكينا عنهم قبل شوي, arrhythmia. ولكن pathological arrhythmia physiologically not justified. هذا ال pathological. Okay. ليش بصير في عندي arrhythmia? Many causes. في عندي damage للإس إيه نود. مادام صار في عندي damage للإس إيه نود, معناته the ability of the إس إيه نود to generate spontaneous action potential is decline. In this case, another site, hyper excitable site, will take over. وبالتالي إذا the initiation بهذه الحالة مش الإس إيه نود. وقلنا إذا ما كانت الإس إيه نود هذا ليس sinus rhythm. وبالتالي إذا صار في عندي هناك دمج في النورمال بيس ميكر, وهذا سوف يؤدي إلى الأبيرانس أوف نيو أبنورمال بيس ميكر which have the ability to make action potential faster. Can do an spontaneous
action potential بشكل سريع جدا، وهذا سمينا الاكتوبيك فيكس. او من الكوزز بلوك للترانسميشن اوف امبلسز فروم الاس اي نود تو ذا فنتريكلز، وهذا البلوكج ممكن يكون بارشال بلوكج وممكن يكون كومبليت بلوكج، كومبليت او بارشال، او ممكن يكون في عندي هناك abnormal pathways or transmission، يكون في عندي abnormal transmission أو بيكون في عندي abnormal pathway، بصير في عندي هناك alternative pathway that connect the atria with ventricle other than the AV node والهز بندل إلى آخره، مثل البندل of Kent، وهذا بنسميه anatomical connection، يؤدي إلى ما يسمى، راح نشوف كمان شوي، anatomical re-entry. لما يصير في عندي cycle لهذا الكرنت يظل يفوت ويحفز يفوت ويحفز، وبالتالي يصير في عندي هناك زيادة. بالمناسبة معظم الأريثمية are tachyarrhythmia. نعم، ولكن في عندي bradyarrhythmia لكن عددها قليل. Most of arrhythmia are tachyarrhythmia. خلينا أول شيء نحكي عن ما يسمى الأبنورمال ساينس ريذم. الأبنورمال من اسمها أبنورمال ساينس ريذم means إنه الساينس ريذم صار فيه هناك disorder. بالتالي الأبنورمال ساينس ريذم is a type of heart rhythm disorder. صار في عندي مشاكل بالheart rate. وبالتالي هذا النوع من الـ abnormal sinus rhythm وجزء منه physiologically justified. في عندي sinus tachycardia fast heart rate، في عندي sinus bradycardia slow heart rate، وفي عندي sinus arrhythmia irregular heart rate. طلع هون regular بالمناسبة، هون high rate tachycardia هاي ريت، لكن ريجولر اريثميا شو سببها؟ قد يكون مرضي، قد يكون مرض فسيولوجي، احيانا يعني شرب القهوه بشكل كثير ممكن يؤدي الى زياده وتصارف في الاكسايتمنت، هذه امور اكسرسايز امور فسيولوجيه، لكن هايبر ثايرويدزم قد يكون شيء باثولوجي. اوكي، فهون اذا هي ساينس تاكيكارديا تماماً كل ميزات الساينس ريذم موجودة. Regular. الـ P wave followed by QRS followed by QRS. السيجمنت كلها ما فيهاش يعني الاختلافات الكبيرة، ولكن الإشي الوحيد اللي اختلف إنه صار في عندي زيادة في الهارت ريت. إنه from R to R أصبحت shorter. وبالتالي زيادة في الهارت ريت. نفس العملية البريديكارديا. نفس الإشي البريديكارديا. الساينس ريذميا لا. irregular rhythm irregular. بتطلع هون مثلا during inspiration في عندي tachycardia، during expiration we have bradycardia، وبالتالي irregular heart rate during inspiration زيادة بالheart rate، وهذا بيكون واضح وهو يعني physiological condition، وبيكون واضح بالinfants وباليoung ages، بيكون واضح هذا الاشي انه بصير في عندي زيادة بالheart rate. ليش؟ طبعا لو بدي افسرها ليش، هي تفسيرها هون اثناء الانسبيريشن شو بصير؟ بصير في عندي ريدكشن بالانترا ثوراسيك بريشر، هذا يؤدي الى زياده بالفينوس ريتيرن. الزياده بالفينوس ريتيرن بصير في عندي فيلينج للرايت اتريوم، وحكينا باول محاضره انه من وظائف الرايت اتريا انه ذي اكت از قلنا ستورج ذي ريسيف البلد، لكن برضو حكينا they have the ability to initiate reflex. في عندي ميكانو ريسبتورز مش هيك حكينا، وفي عندي endocrine like cells. فهون في عندي ميكانو ريسبتورز نتيجة الستريتشنج، نتيجة الزيادة بالفينوس ريتير، هذا بيعمل لي ريفلكس. هذا الريفلكس رح نحكي عنه بشكل أكثر لو بنحكي عن الريجوليشن للبلد بريشر. هذا الريفلكس بنسميه البين بريدج ريفلكس، وأنا طبعا ذكرتها بالمحاضرة الأولى، برين بريدج ريفلكس، وهذا يؤثر على الكارديو فاسكولار سنتر في المدلة أوبلونجاتا،
وبيعمل inhibition للparasympathetic stimulation وهذا يؤدي إلى زيادة في ضربات القلب. هذه one يعني of explanation بزيادة الheart rate during the inspiration. During the inspiration أيضا بصير في عندك inspiration معناته بصير في عندك filling للlung. إذا the volume of lung is increased. بصير في عندي stimulation للreceptors اللي هي stretch receptor متذكرينها؟ حكينا عنها. في عندي stretch receptors وهذه بدورها طبعا هي بتتأثر على respiratory center وأيضا بتأثر على cardiovascular. حكينا كيف بتأثر على respiratory center ما بيهمني الآن هذا الإشي، لكن بتأثر وين أيضا؟ تؤثر على الكارديو انهيبيتوري اريا، وهي راح نتعرف عليها لو بنحكي عن البلد ريجوليشن. هي عباره عن اريا موجوده او جزء من الكارديوفاسكولار سنترز، فبصير لها انهيبيشن. هاي مسؤوله عن الفايرنج للباراسمباثيتك. لو بصير لها انهيبيشن معناته ليس باراسمباثيتك ستيميوليشن، معناته زياده بالهارت ريت. في الاكسبيريشن العكس تماما. ايضا في عندي من الانواع الخاصة في الابنورمال ساينس ريذم، في عندي ما يسمى ساينس الريست اور اسيستولي. لا شيلوا اسيستولي، هو ساينس الريست، لانه اسيستولي ما فيش عندك بالمره سيستولي. اوكي شيلوا الاسيستولي، هي ساينس الريست، شيلوها. ها حكيت، فهو وهذا يعني لانه انا بدي اشرح عليه. هيو هذا اسيستولي شيلوه، انا بهمني هذا اللي بهمني. اوكي ففي تحت اسيستولي ما في بالمره، ما فيش ويفز، يعني مشكله، ما فيش سيستولي، ما فيش كارديك اوتبوت، يعني شيء مميت صح ولا لا؟ فيتال. هون الساينس برضه هي موجوده بقى، شيلوها ترى الساينس الريست. Sinus arrest هي عبارة عن a medical condition where normal impulse from the SA node is inhibited, ولكن briefly for short period of time. مش long time، لفترة زمنية وجيزة، ومن ثم ترجع الأمور بشكل طبيعي. Okay. ما دام صار في عندي هناك inhibition لل SA node firing، معناته راح يصير في عندي هناك skipping ل one beat or several beats. زي ما احنا شايفين، ايوه ما في هاي بي ويف كيو ار اس، الامور عاديه ما في اي مشكله. هون صار في عندي sinus arrest، توقفت، صار لها inhibition. ممكن يكون مثلا more parasympathetic stimulation، any changes، ممكن drug، فصار في عندي هناك inhibition. هي وضعها طبيعي جدا، لكن تكرارها ممكن يكون يعني وراء شيء يعني مش كويس. فهون الساينس الريست زي ما انتم شايفين، ما في عندي، صار في عندي skipping، ما في عندي beats، يعني ما في عندي waves بمعنى اخر. فهون صار في عندي الهارت بهذه الحاله skip one beat or several beats. طبعا can be causes this sinus arrest by many reason. مثلا ال MI electrical shock electrolyte distribution، اذا صار في عندي imbalance بالالكترولايت هذا قد يؤدي الى ما يسمى بالsinus arrest. او ممكن يكون في عندي extreme parasympathetic activity او acidosis، او قلنا different types of medication. ما دام صار في عندي هناك skipping ل one or more heart beats، معناته راح يصير في عندي symptoms مثل dizziness, shortness of breath أو fainting، صح؟ شيء طبيعي، ما في cardiac output، يعني صار في عندي arrest، ما في في عندي skipping لbeats أو أكثر من beats، معناته no cardiac output، معناته بده يصير عندي shortness، بده يصير فتيك إلى حد ما. أوكي؟ فإذا هذه معظم symptoms التي تظهر من sinus arrest. هو كيف بصير في عندي abnormal لمعظم هذه الabnormalities treatment for abnormal sinus rhythm. في عندي medications، في عندي
electrical cardioversion, في عندي يعني implantation ل different types of devices بتشتغل as pacemaker potential instead of the SA node. فبالتالي إذا هذه معظم ال treatments أو ال intervention that can treat different types of abnormal sinus rhythm. Okay. إذا حكيت إنه غالبية الإريثميا هي عبارة عن تاكيكارديا أو تاكي إريثميا، تاكيكارديا أو تاكي إريثميا. ما هي الميكانيزم؟ different types of mechanism تؤدي إلى تاكي إريثميا. من هذه الميكانيزم بداية اللي هو الانهانسد نورمال أوتوماتيسيتي. Enhanced automaticity of SA node. The SA node have the ability to generate spontaneous action potential, ولكن بشكل سريع، أسرع من المعتاد. Enhancement. وممكن يصير فيني inhibition. إحنا بنحكي عن تكي أريثمية معناته enhancement. لكن إذا صار في عندي inhibition لل spontaneous action potential, which is generated from the SA node, راح يطلع عندي bradycardia أو bradyarrhythmia. وقلنا هي اقل شيوعا من التاكي اريثميا. فهون شو ليش بصير في عندي انهانسمنت بالاوتوماتيسيتي؟ يعني امور كثيره جدا. اولا ممكن يصير في عندي هناك ريدكشن بالثريشولد ممبرين بوتنشال، وحتى يصير في عندي فايرنج للاكشن بوتنشال من الاس اي نود. بدايه البيس ميكر اللي هو فيز 4 لازم يوصل للثريشولد. فاذا كان في عندي ريدكشن بالثريشولد يعني معناته البيس ميكر بوتنشال can reach the threshold faster. إذن reduction بالthreshold سوف يؤدي إلى زيادة بالfiring. هذا واحد، وبالتالي زيادة بالautomaticity، زيادة في الheart rate. ممكن يكون في عندي increase بالresting membrane potential. لما يكون زيادة بالresting membrane potential بدل ما يكون مثلاً minus 90 مثلاً، هو مش راح يكون minus 90، بيكون بالheart مختلف، راح يكون مثلاً زيادة يكون ماينس مثلاً 60. فلما يكون ماينس 60 يكون أقرب للثريشولد. فإذن هي إما زيادة بالريستنج ممبرين بوتنشال أو نقصان بالثريشولد. These two conditions can lead to enhancement بالأوتوماتيسيتي of the SA node. Okay. في عندي أيضاً هو التريجر أكتيفيتي. Trigger activity, there should be a previous action potential. عشان يكتب مثل trigger activity. في عندي previous action potential. Okay. The trigger activity خلال the trigger activity بيكون في عندي زيادة بالبلاتو. وفي عندي هناك congenital disease أو condition يسمى the QT syndrome. خلاله بيكون في عندي elongation بالبلاتو. نتيجة الزيادة في البلاتو هذا يؤدي زيادة في البلاتو أو repolarization يصبح slower، يعني بيطول حتى يصير في عندي repolarization. واضح؟ في احتمالية إنه يصير في عندي another action potential، بس لكن الأكشن potential الجديد هذا الاكشن بوتنشال، هاي هي التريجر اكتيفيتي. هذا الاكشن بوتنشال الطبيعي، ولازم يكون في عندي هناك بريفيوس اكشن بوتنشال. فصار في عندي مثلا كونديشن، صار في عندي الونجيشن في البلاتو، سلوور ريبولاريزيشن، في احتماليه انه يصير في عندي هناك ستيميوليشن فور انذر اكشن بوتنشال. متى؟ اما في فيز 3 او بالايرلي ستيج من فيز 4. فإذا صار في عندي خلال phase 3 second stimulation، هذا بنسميه early after hyperdepolarization. Early after depolarization. But if the stimulation of the second action potential take a place during the early stage of phase 4 delayed after depolarization خلال phase 4.
هون بصير في عندي stimulation لأنذر action potential، بصير في عندي زيادة بالheart rhythm أو بالheart rate. ليش بصير في شو اللي بصير خلال الQT syndrome وهذا elongation أو stimulation these new action potentials؟ بالعادة بيكون في عندي هناك خلل بالايون ديستريبيوشن ناتج عن الشانلز ديفكت. بيكون في عندي هناك ريدكشن بالبوتاسيوم شانلز، بصيرها اوكي يعني متسكر مسبقا لانه تسكيرها معناته ما في عندي ريبولاريزيشن. لان شو سبب الريبولاريزيشن؟ بوتاسيوم افلكس، صح؟ وهذا الشيء حكينا، قلنا بفيز 3 لما حكينا عن الاكشن بوتنشال، وهذا الشيء برضه حكينا في الجنرال فيسيولوجي، قلنا شو سبب الفيز 0 عرفنا، شو سبب البلاتو قلنا في عندي تو شانلز، شو سبب وهكذا، صح؟ فبصير اما اغلاق للبوتاسيوم شانلز، هون بيكون اذا ديو تو الكيو تي سيندروم التي تؤدي الى ما يسمى ايرلي افتر دي بولاريزيشن اور ديليد افتر دي بولاريزيشن. بصير في عندي هناك ديفكتس بسبيسيفيك شانلز particularly potassium channel and calcium channels. بصير في عندي opening للcalcium channels. وهم يكون طيب الصوديوم، الصوديوم بتكون still in refractory period خلال هذه المراحل، وبالتالي ما في response إلها. Yeah. إذن هذه ميكانيزم. الميكانيزم الأكثر شيوعاً، الأكثر شيوعاً هي عبارة عن re-entry، re-entry أو circus movement. الimpulses move continuously. طبعاً الimpulse يعني move continuously بترجع للorigin site تعمل له stimulation، فبصير في عندي أيضاً تحفيز آخر وهكذا. repetition معناته tachycardia. طبعاً حتى يكون في عندي reentry في عندي أمور يجب أن تتوفر. مثلاً لازم يكون في عندك pathway unidirectional pathway أو pathway في partial block أو pathway طويل. pathway طويل راح نعرف ليش يعني pathway طويل. أو صار في عندك refractory period أصبح shorter، لانه لو كان ريفراكت طبيعي بيرجع راح يلاقي بعده بالريفراكت بيريود داي اوت الامبلس، لكن لو كان شورت او شورتر ذان نورمال ريفراكت بيريود لما يرجع للسايت راح يلاقي اوت اوف ريفراكت بيريود برضه يحفز مره ثانيه. ففي عندي هناك شروط يجب ان تتوفر حتى يكون في عندي هناك ري انتري. فيعني بعض هذه الشروط مثلا هون في عندي تو باثويز طبيعيات جدا، في عندي باثوي 1 وفي عندي باثوي 2. هون these two pathways are connected by another pathway, pathway 3. فبصير في عنده هنا impulse وهذا الimpulse يتحرك ب these two pathways. مجرد ما يصل لهون الimpulse راح يعطيني استجابة، هيها action potential. هذا الimpulse هي هون أعطاني action، هي هون فعملنا detection إله فأعطاني هذا الimpulse. نفس العملية في path 2 أعطاني هذا الimpulse. هون لما يلتقوا في path number 3 they cancel each other، وبالتالي ما في عندي شيء هون. اوكي هذا وضع طبيعي ما في مشكله. لكن لو كان في عندي unidirectional pathway، هذا عباره عن pathway unidirectional inhibition، يعني في inhibition بهذا الاتجاه مش بهذا الاتجاه، يعني بالريتروجريد ما في عندي اي مشكله، في عندي هون inhibition ولكن partial inhibition، في عندي blockage. وهذا البلوكج بتعرف شو ممكن يكون؟ ممكن يكون عباره عن relative refractory period، ممكن يكون في احتمال انه يصير تحفيز اخر ولكن هو partial بلوكج. فهون صار في عندي كرنت، واحد انتقل عبر path way number 1 and this is recorded. ايوه صار له recording، صح؟ وهذا الامبلس بيتحرك عبر path 2، لكن شوف عندي هون في عندي بلوكج ما بيقدرش يخترق هذا الباثوي. وبالتالي هون شو راح يصير؟ مش راح يصير في عندي dying out لهذا الكرنت، راح يظل يعطيني ايش؟ راح يعطيني تالي يو كان ريكورد ماني اكشن بوتنشال هير ان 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 باث 2. هذا برجع قلنا ريتروجريد الانهبيشن راح لانه قلنا بارشال انهبيشن او يوني دايركشنال،
فرجع ارجع لهون. اذا كان الاورجن سايت ان اتس ريفراكتوري بيريود ذس كرنت داي اوت، اف اتس نوت ات ويل كرييت انذر اكشن بوتنشال اند ات ويل ترانسميت ثرو ذس باث واي اند ذا سايكل ويل بي ريبيتد. هذا مثال اخر على ال لكن هنا سيركولر باث واي. هنا قلنا ايش في عنده هنا بارشل بلوكج، هون في عندي سيركولر باث واي هون في الوضع الطبيعي، لكن هون شو صار في عندي لونجيشن للباث واي لونج باث واي. فهون زي ما انتم شايفين بلش هون الكرنت تحرك بهذا الشكل ديبولاريزيشن، هاي الاجزاء بعدها ما صار ديبولاريزيشن. لو صار في عندي كومبليت ديبولاريزيشن كان الفايبر ستيل ان اتس ابسوليت ريفراكتور بيريود، مش راح يصير في عندي جنريشن للسكند اكشن بوتنشال، ذس اكشن بوتنشال داي اوت، ما في اي مشكله، هذا وضع طبيعي، هذا ما يحدث. فايبر طبيعي، لكن صار في عندي هناك زياده بالباث واي. متى ممكن يصير في عندي زياده في الباث واي؟ لو صار في عندك هناك دايليتيشن، شو بقول لك مثلا دايليتيشن، بصير في عندك دايليتيشن مثلا في الاتريا، في بصير في عندك دايليتيشن تتوسع. فهون صار في عندي دايليتيشن، فصار في عندي اكتيفيشن هون وتحرك كالمعتاد. لما رجع لانها لونج باث واي، فهذه اللونج باث واي يعني الترانسميشن للكرنت ثرو ذس باث واي از لونجر ذان ذا تايم اوف ريفراكتوري بيريود. فلما يرجع بيكون الريفراكتوري بيريود انتهى. لما يرجع للاوريجن سايت برد يعمل انذر، صار في عندي هناك ايش سايكل ريبيتيشن، هذا يؤدي الى ايش تاكيكارديا. اذا هذه معظم الميكانيزم المهمه لاحداث الاريثميا. من الميكانيزم الاخرى هي ري انتري، شفتوا ري انتري هون، ولكن هنا فيسيولوجيكال ري انتري. فيسيولوجيكال ري انتري، في سؤال؟ والله ما بديش اضيع المحاضره، ما انتم شايفين الوقت، تفضل. اي صوره هاي اليمين، اي وحده هاي هاي يعني على الشمال هاي ميكانيزم لايش؟ للاكتوبك فوكس طبعا. لا مولد الاكتوبك فوكس مش شرط يعني يكون الكرنت من الاكتوبك فوكس، انت هي وهو عباره عن كرنت، قد يكون كرنت طبيعي ولكن لاقي طريقه انه يضل يعمل ريبيتيشن ستيميوليشن، ليس من الضروري انه يكون اكتبك فوكس. لا ليس من الضروري الري انتري تحدث لاي كرنت، ليس من الضروري الكرنت الذي بيعمل ري انتري يكون كرنت مصدره اكتبك فوكس، ليس من الضروري. راح تشوف الان في عندك اريثميا اسبابها قد تكون اكتبك فوكس وقد تكون ري انتري، ماشي؟ يعني شوف هون، يعني طلع هون هذا ري انتري سببه كرنت مصدره الاس اي نود. فهون في، لكن هناك قلت هو عباره عن فيسيولوجيكال ري انتري، هنا اناتوميكال ري انتري، لانه في عندك دايركت كونتاكت، في عندك مسل فايبر كونكت بين الاتريوم والفنتريكلز دايركتلي، هي الترناتيف باث واي. هون صار في عند، هذا هو الباث واي الطبيعي، الاس اي نود اي في نود والى اخره، تعرفوا هذا. احيانا بيكون في عندك هناك فايبرز مسل فايبرز كونكتد بين الاتريا والفنتريكلز، من الأمثلة عليها البندل أوف كينتس. فهذه الفايبرز have the ability to transmit the current which is generated in the SA node faster than a normal conducting system. This doesn't mean that the conducting system doesn't work. It is still working. وبالتالي ال ventricles راح يجي تحفيزين. فبيجي تحفيز سريع جدا من ال bypass tract, this alternative pathway. وايضا برد يجي ايضا تحفيز اللي مصدره النورمال كوندكتنج باث واي، لكن واحد اسرع من الاخر، they merge together. فبصير في عندي ما يسمى دلتا ويف، هي عباره عن الكيو ار اس،
هاي عبارة عن الكيو هاي بي هاي الكيو ار اس طلع كيف صار شكلها لأن صار في عندي merging between الventricular depolarization due to the current that pass directly from the atria to the ventricles عن طريق البندل اوف كنت بهذه الحالة أو نتيجة التحفيز الطبيعي المعتاد فصار في عندي merging فهذه تسمى دلتا بيزار كيو ار اس كومبلكس وهي widened and slurred هذه يعني من يعني خصائصها فاذا هذا ايضا عباره عن كونكشنز احيانا طبعا احيانا ممكن يكون في عندك ري انتري يعني لوكال هو انا مش لوكال ري انتري هو انا ري انتري من الاتريا دخل للفنتريكل وطبعا هذا برد يرجع هيو رجع بعمل ري انتري وهذا ري انتري رجع ورد دخل مره ثانيه وبالتالي صار في عندي سايكل هذه عباره عن جلوبال ري انتري واي جلوبال لانها من الاتريا للفنتريكلز وفي ريبيتيشن لكن احيانا يكون في عندك لوكال ري انتري فقط في منطقة الآتريا الكرنت بظل يحفز الآتريا وأحيانا في عندك ventricular reentry فقط بيكون reentry في منطقة الventricles بصير في عندي تحفيز للventricles لكن طبعا هو في الغالب اللي بيكون عندي هو local reentry في الآتريا حكيت غالبية الإرثمي إذن حكينا عن الأبنورمال ساينس ريثم وبعض الأنواع ولكن نتحدث عن الباثولوجيكال اريثميا هذيك جزء كبير منها قلنا فيسيولوجيكال يعني اريثميا الان نتحدث عن باثولوجيكال اريثميا وهذه الاريثميا معظمها زي ما حكينا هي تاكي اريثميا في عندي الاتريال اريثميا في عندي اتريال اكسترا سيستولي تحدثنا عنها اتريال تاكيكارديا اتريال فلاتر اتريال فيبريليشن also we have ventricular اريثميا هاي أنواعها ventricular extrasystole, ventricular tachycardia, ventricular fibrillation. وبالتالي إذا في عندي تاكي أريثمية إذا زيادة بالهارت ريت وفي عندي أريثمية سببها اللي هو abnormality بالconduction of the current. بصير في عندي هناك disturbances in impulse conduction. وهاي طبعا نوعين في عندي الـ SA node block و sick sinus syndrome مش راح أحكي عنها. راح نحكي على الـ AV block لأن هي أكثر أهمية. فإذا نبلش ومش راح أحكي عنهم كلياتهم صراحة يعني اختصرتهم كنت حاط عنهم كلهم يعني شرح لكن امبارح شلت بعض الشغلات. أوكي في عندي الـ atrial extrasystole تحدثنا عنه ولا ما تحدثنا عنه الـ extrasystole؟ تحدثنا عنه لو ما حكينا بأول محاضرة إذا تتذكروا. قلنا في عندي هناك extrasystole تحدث قد تحدث في الاتريا وقد تحدث في الفنتريكل الاكسترا اتريال extrasystole وفي عندي ventricular extrasystole الاتريا extrasystole عباره عن اكسترا بيت بريماتشور بيت the reason for this beat عبارة عن هايبر اكسايتابل اكتوبيك فوكس لكن وين مكانه في الاتريا لان هيك سميناها اتري اكسترا and this site discharge once ترى حيكون في عندي just one extra beat اما اذا صار في عندك many firing من الاكتوبيك فوكس الوضع راح يتغير مش راح يكون فقط في عندي just one beat هنا ectopic focus hyper excitable ectopic focus discharge او fires just once بصير في عندي هناك extra beat هيو هاي الاكسترا بيت وينها هيها هاي الاكسترا بيت هاي عباره عن اكسترا بيت لانه هذا المكان الطبيعي هاي بصير هاي عباره عن بيت Q B مش مبينة Q R S T B Q R S T B Q R S T لكن صارت مباشرة واحدة ثانية مش لازم تصير هون فصار في عندي إكسترا بيت هذه الإكسترا بيت زي ما حكيت شو سببها سببها عبارة عن إكتوبيك فوكس وبالتالي راح يكون في عندي P wave ناتجة عن الأتريال ديبولاريزيشن وممكن ما تكون موجودة إذا كانت موجودة بتكون inverted ليش بتكون inverted
لأنه بصير في عندي هناك stimulation عن طريق ectopic focus، وهذا الectopic focus most likely بيكون downward الSA node، فبيجيها impulse بشكل بهذا الشكل. بالتالي إيش away عن the positive، بالتالي بتكون هي inverted، بتكون inverted. طبعا ليس يعني انه هذا هو السبب الوحيد، لانه اصلا الفايرنج اللي عمل درايفنج للاس اي نود فايرنج هو عباره عن اب نورمال سايت، هذا انا ذا ريزون، يعني مش فقط انه اتجاهه، هذا اتجاهه له دور اكيد، وايضا انه الدرايفنج للاس اي نود فايرنج از ميديتد باي اكتوبيك فوكس. طيب ليش الكيو ار اس ما كانت inverted؟ نعم yes، ولأنه ال depolarization of ventricle is driven by a current generated من SA node. SA node مين عملها firing؟ الإكتوبك فوكس، لكن مجرد ما صار firing كيف تعمل driving للأذر، فهي اللي عملت driving لا الفنتريكلز، فكانت الكيو اس طبيعي ما فيها اي مشكله. واضح هذا شو سميناها؟ هاي المسافه الطويله شو سميناها؟ بعد البريماتشور بيت في عندي هناك لونج ديستانس، حتصير في عندي شو سميناها كومبنساتوري بوز. والكومبنساتوري باز شو سببها؟ بتكون مين بيكون بالريفراكتوري بيريود؟ البريماتشور بيت لها ريفراكتوري، فبتهي بتكون في الريفراكتوري بيريود. هذا حكينا ترى. اوكي الاتريال فلتر، الاتريال فلتر الهارت ريت هاي اتريال ريت، لكنه ريجولار ريت اتريال فلتر اريثميا لكنها ريجولار، ولكن الهارت ريت عالي جدا من 250 الى 350 بيتس بير مينيت. السبب ممكن يكون عباره عن ري انتري رابيد سيركس موفمنت، وممكن يكون نتيجه الفورميشن اوف رابيد اند ريجولار امبلسز originating، ليس impulse واحد، impulses generating from hyper excitable focus في الاتريا. لأنه لو كان مثلا one impulse معناته extra systole، احنا بنحكي عن flutter، طلعوا ما في، طلع شلون صار الوضع مختلف تماما، مش انه والله في عندي just extra beat، هون صار في عندي زيادة سريعة وواضحة بالP wave، قلنا 250 إلى 350، وبالتالي البي ويف كبي ويف مش راح تكون يعني كلير، راح يكون في عندي هناك ما يسمى اللي هو سا توث، زي اسنان المنشار بيكون البي ويف. وبالتالي اذا سبب الاتريا الفلتر هذه السرعه العاليه لنبضات الاتريا، سببها اما سيركس موفمنت او نتيجه ديستشارجنج ل ماني امبلسز ثرو او باي هايبر اكسايتابل فوكس. فالبي ويف اب نورمال حكينا ساتيث، وايل الكيو ار اس اند تي ويفز ار نورمال ان شيب اند اولسو ريجولار اند ريجولار، ولكن الريت لهم ايضا هاي ريت عالي، هاي ريت عالي لكن كله ريجولار، ما في يعني ريجولار انه بتحدث الريذم عادي، لانه في عندي هناك زياده بالهارت ريت في منطقة الاتريا، ما بصير في عندي زيادة في الفنتريكولار ديبولاريزيشن بشكل عالي جدا، هو عالي قلنا ديبولاريزيشن الفنتريكل عالي، وبالتالي الهارت ريت عالي جدا، ولكن مش عالي بشكل مؤذي خلينا نحكي، لأنه في عندي زي ما حكينا أهمية للاي في نود، قلنا فيسيولوجيكال امبورتنس باثولوجيكال امبورتنس، وقلنا الباثولوجيكال امبورتنس إنه إلها ليميت، أنا بفوت هالقد بس، لو فوتت ال 250 مشكلة. واضح؟
شو بنلاحظ كمان هون؟ في عندي physiological block، في عندي 3-1 block physiological block. عشان هيك الهارت ريت ما كانت عالية جدا. قلنا الفنتريكولار أو الهارت ريت بشكل عام بتكون ربد، ولكنه بشكل معتدل مش بشكل فلتر زي الآتريا، ضربات عالية جدا لأنه في عندي قلنا ليميتيشن. بالتالي راح يصير هذا الليميتيشن سبب البلوك. لأنه قلنا مثلا شو يعني 3-1 بلوك؟ يعني كل ثلاث اوكي نبضات، خلينا نحكي 3 بيتس للاتريا، بيكون في عندي هناك جاست 1 بيت للفنتريكل. لو كان كل 3 مقابلهم 3 معناته كل 250 راح يقابلهم 250، وهذا تؤدي الى مشكله، فإلها ليميت، فهي ما بتفوت كل شيء. هذا مهم جدا. عشان هيك الكيو ار اس كانت طبيعيه لكن الريت عالي اكيد. انت المغرب مثلا توصل ل مثلا ل 200 بيتس بير مينيت نورمالي، لكن لو زادت البيتس اكثر من هيك راح يصير في عندك ريدكشن واضح في الدايستوليك تايم بالفيلينج والكارديك اوتبوت، وبالتالي مشاكل. واضح؟ طبعا اسباب كثيره جدا تؤدي الى اي موجوده عندكم يعني. اوكي، الاترال فيبريليشن الريجولر، هناك ريجولر، هنا الريجولر، هي تطلع هارت ريت عاليه، هارت ريت اقل، زادت قلت، بالتالي مرة بريديكارديا مرة تاكيكارديا، وبالتالي الريجولار هارت ريت. هناك ريجولار، طلع على السلايد السابق ريجولار، هاي ثلاثة كيو ار اس، ثلاثة طبعا ثلاثة مش هاي مش 1 بي، ترى هاي مش 1 بي. عشان هيك اوكي عشان قلنا ساتيث او ساتوث بيكون شكل زي اسنان المنشار، هاي هذا مش معناته هاي 1 بي ويف، أكثر من واحدة، لكن صار هم ميرجينج بحيث هم صاروا زي أسنان المنشار. واضح؟ فهون ريجولار، هاي 3 QRS، 3 QRS، طبعاً 3-1 بلوك. لو كانوا 4 QRS معناته 4-1، إذا كانوا 2 QRS 2-1، لكن هون الانهيبيشن 3-1 فيسيولوجيكال بلوكج. أوكي، هون الريجولار very rapid atrial rate 350 إلى 500 beats per minute. خلصت المحاضرة؟ خلصت؟ خلصت؟ تفضلي دكتورة. لا تفضل ستي، خلص أكمل. minute 2 minutes. أوكي ممتاز، أوكي ماشي يا جماعة. بهذه الحالة الأسباب التي تؤدي إلى الأتريال فيبريليشن زي ما حكينا الريجولار فيري رابيد أتريال ريت، ماني كوزز الإمبلسز، في عندي مش ون إكتوبك فوكس، في عندي ماني إكتوبك فوساي، and these foci they discharge many electrical impulses، وممكن يكون في عندي هناك سيركس موفمنت. هذه كلها تؤدي الى زياده بالاتريال بيتنج او ريت اللي بتوصل الى 500 بيتس بير مينيت، والبي ويف تظهر بشكل اف ويفز ليست بالشكل المعتاد. هون صار في عندي ابسنت للنورمال بي ويف، اند ذس بي ويف از ريبليسد باي فيبريليشن ويفز نون از الاف ويف. الاف ويف ايضا هنا في عندي بلوكج، مش كل الامبلسز ذات ار جينيريتد ان اتريا ويل بي ترانسميتد تو ذا فنتريكلز. في عندي زي حكينا قبل شوي في حاله الفلتر قلنا في عندي بلوكج، والمثال اللي اخذناه كان 3-1. نفس العمليه هون مش مبين على الرسمه، ولكن ايضا في عندي هون ايضا بلوكج، في عندي بلوكج. ايضا الفنتريكلز بيت ريجولارلي في حاله الفلتر، نو ريجولار بيتنج، ولكن ايش حكينا؟ ات هاي ريت، ات هاي ريت. طبعا هون في حاله الاتريال فيبريليشن الاتريا كويفر شيك، ما في عندي فعلا كونتراكشن، معناته راح يضل في عندي بلاد اكيوميليتد وذن
الاتريا stagnant. بصير في عندي هناك البلد بيكام stagnant، وهي مشكله لانه ممكن تتكون كلوت بتعمل بعدين مثلا ستروك. عشان هيك بهذه الحالات نستخدم انتي كوغولانت ميديكيشنز حتى نحمي يعني حتى نحمي نفسنا من تكون هذه الخطرات الدمويه. ماشي. المحاضره الجايه بشكل سريع جدا بعرج على هاي الامور، مع انه والله ظل يعني بس يعني محاضره الاوت كارديك اوت بوت نحكي شوي يعني اول 10 مينتس عن هذول نخلصهم ولا خلي لكم. خلاص ماشي. تفضل دكتوره.